سندھ سیلز ٹیکس 2011 ءِ ہلاف ءَ سپریم کورٹ ءَ کیس گوش دارگ بوتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ ملکی صنعت گیشیں ٹیکسانی نافذ کنگ ءِ سبب ءَ تباہ بوگ ءَ انت۔ صنعتانی سر ءَ گیشیں ٹیکس ءِ نفاذ ءِ معاملہ ہم چارگ ءِ ضرورت انت۔ گورنر بلوچستان ملک عبدالولی خان کاکڑ ءَ بنجاہی بنشہر اسلام آباد ءَ درملکی سرمایہ کاراں وش اتک کنان ءَ جتائیں انٹرنیشنل کمک دیوکیں ادارہ ءُ تنظیمانی مراگش ءِ سوبمندی ءِ سر بندات بوگ ءِ سرا خراج تحسین پیش کتگ۔ آئی ءَ گوشتگ کہ خطہ ءِ بدل بوتگیں جاورحال ءُ تجارتی چست ءُ ایراں چہ بلوچستان ءِ جغرافیائی اہمیت گیش بوان انت۔ بولان ءَ بشی ہورانی سبب ءَ پروشتگیں ہرک ریلوے پل ءِ جوڑ کنگ ءِ کار سرجم بوتگ، ٹریک ءِ ایر کنگ ءِ کار گڈی سیمسر ءَ انت۔ محکمہ ریلوے داں 15 اپریل ءَ کوئٹہ ءَ چہ جعفر ایکسپریس ءِ چلائینگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ عید اسپیشل ٹرین ہم 18 اپریل ءَ کوئٹہ ءَ چہ راولپنڈی ءَ راہدگ بیت۔ کوئٹہ ءِ دمگ کچلاک ءَ ناشرکاراں گوں مقابلہ ءِ نیام ءَ بیران بوتگیں ورنا محمد جاوید سبی ءِ کل ءُ کسارت کنگ بوتگ۔ ڈی I جی سبی ریجن علی شیر جکرانی، ایس ایس پی سبی یوسف بھنگر ءُ اے دگہ واکداراں بہر زرتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ دور ءَ سی پیک ءِ پروجیکٹ بند بوتگ ءُ 18 اگست 2018 ءَ 9 اپریل 2022 ءَ معاشی بدحالی ءِ دور بوتگ۔ استیں سرکار ءِ یکیں سال ءِ سوبمندیانی سالے، پی ٹی I ءِ دور ءَ شکر ءِ اسکینڈل اتکگ۔ آرٹ 35 کلدار ءَ چہ 100 کلدار ءَ سر بوتگ۔ ماحولیاتی بدلی ءِ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ ہیٹ ویو ءِ تاواناں چہ رکگ ءِ ہاترا پیشگشی گامگیج زورگ المی انت۔ گرماگ ءَ ہیٹ ویو ءِ انتظاماتانی بابت ءَ صوبہاں اژدری ایس او پیز شنگ کنگ بوتگ انت۔ ہمک سال ہیٹ ویو ءِ سبب ءَ مہلوک بیران باں، کشت ءُ کشار، معیشت ہم تاوان رستگ۔ جماعت اسلامی ءِ مرکزی راہشون ءُ سینیٹ ءِ باسک سینیٹر مشتاق احمد ءَ وتی یک بیان ءَ گوشتگ کہ سیاست ءِ سرا مولانا ہدایت الرحمان بلوچ ضمانت رد کنگ آزاد عدلیہ ءِ دیما شہماتے۔ بلوچ سرزمین ءِ دیمروئی ءِ واستہ جمہوری جہد کنوکانی واستہ انصاف ءِ دروازگ بند کنگ افسوسناک عملے۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کراچی ءَ کرونا وائرس ءِ دو نادراہ بیران بوتگ۔ این ای ایچ ءِ ردا کرونا وائرس ءِ سبب ءَ کراچی ءَ دو مردم بیران بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ وائرس ءِ 3881 ٹیسٹ کنگ بوتگ ءُ 40 مردم ءَ کرونا ءِ تصدیق بوتگ۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ مثبت کیسانی شرح 1.4 درسد انت۔ یوم شہادت حضرت علی رضی اللہ تعالی عنہ ءِ درگت ءَ سرجمیں ملک ءَ جتائیں شہر ءَ جلوسانی در آہگ ءِ رد برجاہ انت۔ کراچی ءَ یوم علی ءِ مرکزی جلوس نشتر پارک ءَ چہ 2 بج ءَ در کئیت ءُ جلوس جتا جتائیں گزرگاہاں چہ روان بیت۔ کراچی ءَ جلوس ءِ سیکیورٹی ءِ درگت ءَ بازیں حساس جاہاں موبائل فون نیٹ ورک بند کنگ بوتگ انت ءُ بازیں راہ ہم بند کنگ بوتگ انت۔ یوم علی ءِ درگت ءَ مروچی سرجمیں سندھ ءَ اسکول ہم بند انت۔ کوئٹہ ءِ ہزارہ ٹاؤن ہم جلوس کشگ بوتگ، جبکہ راولپنڈی ءَ یوم علی ءِ مرکزی جلوس امام بارگاہ کرنل مقبول ءَ سر بوگ ءَ پد آسر بوتگ۔ سپریم کورٹ آف پاکستان ءَ سرکار ءِ دزبندی ءِ درخواست ءِ سر گلگت بلتستان ءِ اعلی عدلیہ ءِ تقرری ءِ درگت ءَ کیس گوشدارگ 3 مئی داں معطل داشتگ۔ گلگت بلتستان ءِ اعلی عدلیہ ءِ تقرری ءِ درگت ءَ کیس جسٹس اعجاز الحسن ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ گوشدارگ ءَ انت۔ ایڈیشنل اٹارنی جنرل عامر رحمان آمیدگس ءَ پیش بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ ملک ءَ انارکی ءُ افراتفری چیئرمین پاکستان تحریک انصاف عمران خان ءِ سبب ءَ شنگ بوگ ءَ انت۔ وزیر داخلہ ءَ رانا ثناء اللہ ءَ میڈیا ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ ما آئین ءِ تک ءُ پہناتانی حساب ءَ الگ ءَ ایں، اگاں آئین ءَ گنجائش نہ بوت، گڑا ہچ بر گچینکاری دیما برگ نہ بنت۔ صوبائی تہی کارانی وزیر مرزا لانگو ءِ سروکی ءَ امن ءُ ایمنی ءِ درگت ءَ یک اہمیں دیوانے بوتگ۔ ایڈیشنل چیف سیکرٹری ءَ ہوار قانون برجاہ داروکیں محکمہ ءِ اعلی افسراں اے دیوان ءَ بہر زرتگ۔ دیوان ءَ شہید بوتگیں اہلکارانی واستہ دعا ہم کنگ بوتگ۔ مرزا لانگو ءَ گوشتگ کہ یوم علی ءِ درگت ءَ فول پروف سیکیورٹی یقینی جوڑ کنگ بہ بیت۔ لسبیلہ ءِ دمگ کنڈ ملیر ءَ مکران کوسٹل ہائی وے کار گاڑی ءِ کڈ ءَ کپتگ ءُ ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءَ یک زالبولے ءُ سئے چک ءَ ہوار پنچ مردم ٹپی بوتگ ءُ ٹپی ریسکیو کنگ ءُ اوتھل اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ ٹپی بوتگیں زالبول ءِ جاور نگیگ گوشگ بوگ ءَ انت۔ سبی ءَ جعفر ایکسپریس ءِ سرا تراکے بوتگ، مچھ ءَ چہ بولان ءَ روگیں ٹرین ءِ مزنیں ویلے ءَ رکتگ۔ ٹرین جعفر ایکسپریس ٹریک ءَ گوزگ ءَ بوتگ کہ تراک بوتگ ءُ ویل ءَ پد سیکورٹی فورسز ءَ دمگ انگر کتگ ءُ پٹ ءُ پاس بنا کتگ۔ کلات ءَ گران نیادی ءَ مہلوک ءِ سرین پروش کتگ، ہمک وردنی چیزانی نیاد مزنیں کساسے گیشی کنگ بوتگ۔ روچگ دار اے رمضان ءِ ماہ ءَ گران نیادی ءَ سک باز تکانسر کتگ ءُ رمضان ءِ دپبوج ءُ سحور ءَ مہلوک ءِ واستہ جنجالے جوڑ بوتگ۔ بسیمہ ءَ رمضان المبارک ءِ دومی عشرہ ہلاس بوتگ، بلے گران نیادی ءَ ہچ وڑیں کمی نیتکگ۔ یوٹیلیٹی اسٹور نہ بوگ ءِ سبب ءَ منافع خور مہلوک ءَ گوں دوئیں دست ءَ لٹ ءُ پل کنگ ءَ انت۔ بسیمہ ءَ گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ پرائس کنٹرول کمیٹی ہم چیزانی نیادانی گرودار کنگ ءَ بے سوب گندگ کائگ ءَ انت۔ سبی ءَ کٹگ ءِ نہاد آزمان ءِ سرا، سیری کٹگ 100 کلدار ءَ بہا کنگ بوگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ رمضان ءِ ماہ ءَ کٹگ شریں نیبگے، بلے کٹگ ءِ نیاد ہمینچو گیش کنگ بوتگ کہ نوں ورگ مئے واستہ جنجالے جوڑ بوتگ۔ مستونگ ءَ رمضان ءِ ماہ ءَ گران نیادی گرودار بوگ ءَ نہ انت۔ روچگ دار رمضان ءِ پاکیں ماہ ءَ گران نیادی جنجالانی آماچ کتگ ءُ سرکار ءِ نیمگ ءَ مہلوک ءَ ہچ وڑیں ریلیف ہم دیگ نہ بوگ ءَ انت، بلے تاجر برادری ءِ نیمگ ءَ سستا بازار جوڑ کنگ بوتگ۔ اے سستا بازار ءَ مہلوک ءِ مچی مڑی گیش بوتگ۔ رمضان المبارک ءِ گڈی عشرہ بندات بوتگ، بلے کراچی شہر ءَ دزی ءُ ڈونگی ویلانی تہا کمی نیتکگ۔ اے جاورانی تہا یک نیمگے مہلوک بے بس ءُ دومی نیمگ ءَ پولیس ہم نزور ظاہر بیت۔ دز ءُ ڈونگ ابید ترس ءُ بیم ءَ مہلوک ءَ لٹ ءُ پل کنگ ءَ، بلے پولیس دستگیر کنگ ءَ بے سوب۔